On l'écoute toujours avec plaisir et Hatim Amour sera présent pour la soirée de l'association Dar el Khair qui se déroule vendredi 23 février à partir de 18h au Théâtre National Mohamed V Karaba. Et pour nous en parler, j'ai le plaisir d'avoir avec moi depuis Kenitra Youssef Alaoui. Bonsoir, Mister Youssef Alaoui. Bonsoir, Sidi Hicham. Comment ça va? Ça va très bien, merci. Alhamdoulilah, ça va et vous? مرحبا بك معنا sur chaîne Inter et تبارك الله عليكم encore une fois l'association Dar el Khair qui organise la deuxième soirée caritative. Et en même temps, il faut quand même rappeler que l'association Dar el Khair n'organise pas que des soirées caritatives mais qui fait énormément de choses. Avant de parler de cette soirée du vendredi, Youssef Alaoui, on aimerait bien sûr avoir une idée sur l'association Dar el Khair. Bon, c'est l'association Dar el Khair, c'est une association apolitique tout d'abord. On travaille le domaine du développement social, alors à 100%. L'association a été créée le 23 août 2013 à Kenitra, bien sûr, où le but c'est purement social, bien sûr, où l'association a un bureau directeur de 7 personnes. On travaille ensemble en tant que bénévole depuis 2011 et alhamdoulilah, on a pu fonder une association qui s'appelle Dar el Khair en 2013. Voilà, donc il faut quand même rappeler que c'est un petit peu, je dirais, génétique chez Youssef Alaoui, cet esprit associatif, puisque feu ton papa, donc était le secrétaire général de la Khairia de la ville de Kenitra. Voilà, c'est comme c'est génétique, parce que voilà, wirati كما قلنا انا تشبعت شويه quand j'étais petit كنمشي مع الوالد ديالي الخيريه ديال قنيطره جو voyais avec les orphelins et j'assistais à des événements quand j'étais petit. Alors ça a été gravé sur ma mémoire où je voulais فاش توفى الوالد ديالي en 2009 الاستاذ علوي حلمي عبد الله نقيب محاميين سابقا بالقنيطره وكان كما قلتي يعني الكاتب العام ديال الخيريه الاسلاميه في قنيطره وقلنا بوكوا با يعني نكمل في هذا المسار هذا والحمد لله ربي موفقنا واليوم ابخي لا بروميير سوري كاريتاتيف اللي كنت في قنيطره en 2016 اللي ما نساش نذكروا الفنانين اللي كانوا شاكرين اللي كانوا فيها كان حاتم عيطا كان سيد مسكير كان خوله مجاهد غيلان فوالا اسمح لي سيدي كانت aussi خوله مجاهد نو معكم كانت خوله مجاهد معنا كانت هنا كان سحر صديقي سميد غيلان كان دي جي امين رادي بيان سور اي مروان اسيل اي اوفر بويز ما نساهمش حتى هما هادو الناس اللي تاقوا فينا كانت لا بروميير اكسبيريونس ديالنا هي هذه والحمد لله غراس او زيفور ديال لاسوسياسيون كلهم ولي دوناتور ولي زوتوريتي اللي عاونونا والفنانه اللي طوعوا اونكور اون دوزيام فوا اللي كما قلتي هما حاتم عمور وعصام كمال ايمان شميتي كوب كرافاتا مومو ولاس لي كوميديان اللي كامل رادي حيثم مفتاح هادو تقفونا باش نديروا اون دوزيام سواري ان شاء الله كاريتاتيف اللي ان شاء الله تكون في 23 فيفري تياتر محمد V à partir de 18h وغتكون لو بوت ديالها هو فينونسي لا 4e كارافان ميديكال اي هومانيتار كما قلتي اننا ما تنديروش غير لي كارافان تندير لا ديستريبيوسيون دي موتون تنديروا لي بانيي دو رمضان اون ديستريبيو يعني لي بانيي واحد لا سونتين ديال لي فامي اي تو وتنزوروا دار العجزه اون في دي كور دو سوتيان بور لي زيليف ديال بروميير اني باكالوريا اي دوزيام اني باكالوريا aussi et plus d'autres événements caritatifs. Très bien. Et en même temps, donc, on rappelle que le but, c'est d'inciter un maximum de personnes de venir prendre un ticket, profiter du spectacle, et justement pour la bonne cause. Oui, voilà. Alors هذا نداء عبر الإذاعة ديالكم موقرة أن الناس يحجوا بكثرة وبوفره ويبارطاجيو مع الاقارب والمعارف ديالهم باش يجيو ويساهموا في العمل النبيل اللي تنأكد ان الفنانه مشاركين متطوعين بينيفولمون. فوالا دونك سي تري امبورطون كاع الناس اللي حاضرين معاكم حتى واحد ما غادي يتخلص ولا حتى شي حاجه دونك الناس فوالا مشاركين يعني خدامين غراتويتمون على لو كاركتير كاريتاتيف ديال لاكسيون فوالا
فوالا. الوغ هاد الناس هادو مشاركين بينيفولمون، وتنبغي نشكرهم من هاد المنبر وجات انهم يكونوا في ليكوت. وتنبغي نشكر اوسي بزاف ديال الناس عاونونا باش نوصلوا لهذا، حيت البروميي با حنا درناه مي لو غاس بيان سو سي افو بوبليك، المجتمع المدني والناس انهم يجيو يعاونونا ياخذوا ان تيكي اللي بهذاك التيكي نقدروا نشريو واحد باني اليمونتير، نشريو دي كوفرتور، نشريو حوايج، نشريو يعني ديك المستلزمات ولا الحاجيات اللي كيحتاجوا بها الناس الجبال، الناس ديال سكان المغرب العميق، المناطق النائيه اللي تنحاولوا ما بجهدنا اننا نوصلوا لهم. وبيان سور بالمساهمه والمساعدات ديال هاد الناس هادو، ديال هاد الناس اللي غياخذوا هذا لو تيكي هذا، اللي غنقدروا نوصلوا يعني الهدف ديالنا. تحدي كبير اللي هو مسرح محمد الخامس، ولكن يد في يد ان شاء الله نقدروا نديروا ان شاء الله واحد لو بون ايفينمون، ان بون ريزولتا بيان سور. ومن هذا المنبر نشكر عبد الواحد مجاهد، المخرج عبد الواحد مجاهد، على المساعده القيمه ديالو، اللي يعني مد لنا يد المساعده في هاد لا كارافان. Voilà, très important en même temps, اللي بغيت نسولك عليه سي يوسف علاوي. نعم سيدي. انت كان اللي عايش في المانيا، دونك ما بين المانيا والمغرب. نعم سيدي. Et en même temps, donc tu dis spécialement pour le genre d'événement. بحال دابا انت لو ديبلاسمون ديالك جيتي pour هذا l'événement هذا. فوالا. بغيت ناكد ونشدد بانه كاين يعني جمعيات اللي خدامه بيان سور اونيتمون، خدامه نيشان والحمد لله. ونزيد دوني واحد ليكزومبل، ان كاين جمعيات اللي يخدموا كما ذكرتي، انني التنقل ديالي تيكون من المغرب الالمانيا المغرب المانيا، باش نحضر سبيسيالمون لهاد لي زيفينمون هادو، والمساندات بيان سور الشباب كاملين، المكتب مسير كامل والاسوسياسيون بيان سور. ويعني ما كاين ما احسن انك دونك كماروكان ريزيدون على ليترونجي انك تفكر ودير يد في يد مع المغاربه المقيمين هنا في المغرب ارض الوطن، انك تساعد على محاربه الفقر وتعاون الطبقه الفقيره والمعوزه انهم تكون عندهم حياه كريمه et voilà. Est-ce que l'association Dar el Khair Qnitra a déjà organisé une caravane pour inciter maximum de personnes à donner leur sang? واش عمركم درتوا شي قافله باش تبرع الناس بالدم ديالها؟ لا، هذه عمرنا ما درناها، مي كنا درنا تنديروا. نعم سيدي. خصكم تخمموا في هذه القضيه هذه. ما كرهناش حنايا اي واحد يعني كي ترافاي اونيتمون و فو ايدي اون بو فير دي كولابوراسيون. الحمد لله حنا يعني الحمد لله تنزيدوا القدام وفي بوكو دو بروغري. الدليل انه هو الحفل الثاني ديالنا اللي حنا جمعيه لا تتلقى الدعم ونا با دي سبونسور. يعني هذا نداء لجميع الشباب وجميع الجمعيات المدنيه غير الحكوميه منها انهم يزيدوا يخدموا في الدومين ويزيدوا يعطيو. كاين بزاف ديال الناس محتاجين، والحمد لله راه درنا 3 كارافان ابخي سيل دو رشيديه، خنيفره، ايتاكادير ايتشايب. والدليل ان تنديروا قافله الرابعه. غير يلفو جوست فونسي ودير واحد الهدف نبيل قدامك وتحدى الصعاب. هذه مهم، ويكون عندك اون تري بون ايكيب اللي انا تنفتخر انني تنخدم معها. جمعيه دار الخير تنبغي نحيي ليكيب من هنا، من المكتب المسير، من المنخرطين، من اللي بينيفول، من اللي دوناتور، من الجميع. Voilà, merci en tout cas et bravo pour ce que vous faites à l'association Dar el Khair. Merci à Youssef Alaoui. On rappelle que Youssef était avec nous pour annoncer la deuxième soirée caritative de l'association Dar el Khair qui se déroule ce vendredi 23 février à partir de 18h au Théâtre National Mohamed V avec une panoplie d'artistes: Hatim Ammour, Issam Kamal, Iman Shmiti, Kravata, il y aura Momo, il y aura Eitam Miftah, il y aura DJ Amin Reda, il y aura Samid Ghailan. En tout cas, tout ce beau monde est là pour la bonne cause, tout ce beau monde est là bénévolement, et vous aussi il suffit d'aller prendre un ticket et bien sûr aider à votre manière à contribuer à cette caravane qui va bien sûr aider ceux qui en ont besoin, et en même temps c'est une pierre de coups parce qu'on a quand même on lie l'utile à l'agréable. واحد الهدف نبيل خيري انهم غياخذوا هذاك لو تيكي باش يساهموا في العمل الخيري، او ميم طون يشوفوا هاد لي زارتيست عن قرب وتواصلوا معاهم. كاين اللي كيتمنى يشوفهم يعني عن قرب،
وفوالا وبغيت يعني نشكر لا راديو ديالكم اللي تحت لنا الفرصه اننا نوصلوا صوتنا للناس، وباش يعني باش نوجهوا هذا النداء باش يجيو بكثره ويحجوا لمسرح محمد الخامس وياخذوا هذاك لي تيكي باش ان شاء الله نوصلوا التحدي ديالنا، لان نوصلوا هذاك لو تياتر يكون عامر، وبلا بهم بيان سور راه ما كما تنقولوا حنا في دار الخير ما تنسووا والو، يعني بلا هذيك المساعده راه ما يمكنش انك توصل. Très bien, en tout cas, merci à Youssef Alaoui. Et on rappelle bien sûr que nous parlons de dents de sang et c'est pour ça que j'en ai parlé à Youssef. Je suis sûr qu'il va bien sûr y réfléchir et qu'ils vont quand même essayer d'organiser une caravane pour aller là où les gens ont envie de donner, mais bien sûr ne peuvent pas se déplacer pour plusieurs raisons, hein, donc matérielles et autres. Et en même temps, bien sûr, puisque nous parlons de dents de sang, برينا الناس اللي ديجا تبرعوا بالدم ديالهم يتصلوا بينا ويعاودوا لنا على الاكسبيريونس ديالهم et surtout le but باش يقنعوا الناس الاخرين باش حتى هما يتبرعوا بالدم ديالهم. Ça c'est très important les amis. Si vous avez vécu cette expérience, si vous avez l'habitude de donner votre sang, eh ben n'hésitez surtout pas à nous appeler pour parler de votre expérience, la partager avec tout le monde et surtout convaincre tout le monde pour aller faire de même et sauver des vies. 05 37 20 44 73, c'est parti.